ትግራይ አባል ሲኖዶስን ሊቀ ጳጳስ ዘዋ ሰሜን ምዕራብ ሀገረ ስብከት ሽረ እንዳስላሴን ክቡር ጀነራል ታደሰ ወረደ ፕሬዝዳንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ክቡር አይተ አማኑኤል ሰፋ ምክትል አቦ ወንበር ውድብና ህወሓትን ምክትል ፕሬዝዳንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ክብርቲ ወይዘሮ ፈትለወርቅ ገብረእግዚአብሔር አባል ስራሕ ፈጻሚት ውድብና ህወሓትን ሐላፊት ዋና ቤት ጽሕፈት ህወሓትን ክቡር ዶክተር ጽባህ ገብረእግዚአብሔር ሐላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ክቡር አይተ ወልዱ አብርሃ ገብረጻዲቅ አባል ማዕከላዊ ኮሚቴ ውድብናን ዋና ማሕዳሪ ዘዋ ሰሜን ምዕራብን ዝኸበርኩም ብፁዓን አቦታት ሊቃውንተ ቤተ ክርስቲያን ዝኸበርኩም ላዕለወት አመራርሓ ውድብን መንግስትን ዝኸበርኩም ላዕለወት አመራርሓ ሓይልታት ጸጥታ ትግራይ ዝኸበርኩም ካብ ኩለን ዘዋታት ትግራይ ህዝብና ወኪልኩም ዝመጻኹም ዕዱማት ተጋይሽና ዝኸበርኩም ካብ ውሽጢ ዓድን ወፃእን በዓልና ንምኽባር ዝመጻኹም ዝኸበርኩም ነበርቲ ከተማና ዝኸበርኩም ተመዛበልቲ ወገናትና ዝኸበርኩም ናይ ሚድያ አካላትና ዝኸበርክንን ዝኸበርኩምን አቀዲመ በዓል ስላሴ ጥሪ ብልዑል ድምቀት ንምኽባር ናብታ ጥንታዊ ከተማ ማይድራሻን ጥንታውያን ገዳማትን ሓርግታትን ዝሓቆፈት ብዙሓት ታሪኻዊ ስፍራታት ዝርከቡላ ዝኸበሩ ማዕድናት ዝኸበቡዋ መርአያ ጽንዓትን ጅግንነትን ዝኾነት ማእኸል ንግድን ኢንቨስትመንትን ውቅብትን ድምቕትን ምድረገነት ከተማ ሽረ እንዳስላሴ እንቋዕ ብድሓን መጻኹም እንቋዕ ኣብጽሕኩም መብጽሕና ክብለኩም ይፈቱ ሎማ ዓመት በዓል ስላሴ ጥሪ ንሰላምን ሓድነትን ብዝብል መሪሕ ሓሳብ ዝኽበር ዘሎ ኮይኑ ከም ተጋሩ ጠንካራ ሓድነትናን ሕብረትናን ኣብ ሕሉፍ ኣብዚ እዋን ይኹን ኣብ ቀጻሊ ምስጢር ኩሎም ዓወታትናን ፍልፍል ብሔራዊ ረብሓታትናን ብምዃኑ እዩ ብፍላይ ድማ ኣብ ዘለናሉ ምዕራፍ ቃልሲ ንሓድነትና ዝሽርሽሩን ዝፈታተኑን ራእያታት ኣብ ዝንጸባረቕሉ ነዚ ማእኸል ጌርና ምስራሕ ንጽባሕ ዝበሃል ውራይ ኣይኮነን በዓልና እውን ሓድነትና ብዘጠናኽር ካብ ኩለን ዘዋታት ትግራይ ናይ ህዝብና ተወከልቲ ዝተረኸብሉ ኣብ ዓዲ ውሽጥን ወፃእን ዝነብሩ ተጋሩ ኣሕዋትና ዝተረኸብሉ بفصوم حالة سنيان تجراي أبشر عند سلاسة زوالة اللو دموع بعليو بعل سلاسة تري هاي منا تو تحسو عقيو أما حوراون كتواون من كسقاس كتمانان كبابينان لعل روح حاضر كبلو زليو كم مسح توريزم بمتكام بزحت عدي ببزحن صانحيتن أمو الساخ نقدن قلقالوتن أمن نقاح إنفستمنت مسفحن متنخارن كمون أبكبيت سجم زلوا تمزابلتنا أبتحت من نور زركو نبرت ختمانان أم دقاف روحي ترى ناتزاوت يركب كابزم توسعي أب كتمانا زلوا صفي قلت قرب مسارة المعات المكلال أبن جورو من قصاص أوش تعدن وزان زنبر فتاون معاتنا زخونة تقرواي بجنزاون فلتاتون كدقفن عدو خلم معن تطح بايتا زفتريو سلازخونة كم كتما بوشت عقمن ناين ورتنا تساتفون استجمرن اي وشت من قد اسفالت كالوت مسارة المعاتاتن تتناخيرهم كغتصلو كل تقرواي تولادن تساتفوكم دقافكمن كتحيلو بزقاتامي صاوعيتنا نقرب أما وداتا زبعال كمزي دميقون وكيبون كخبر لعول دقافن متحوارن زقوركم كل المحدارنا بيرو بحلن توريزمن زواتاتنا محور قوار سناي سلاسة تري أمرارهون أوالاتون دبرتاتنا ميدياتاتنا سبونسراتنا بفلاي دما أميغوس عقوار اللقاحن حبر السرا محبر لعلي 10 مليون زقمات نزبعال زدمقون ختمانا أقدس سرحت بمسرح كالوت سبونسر زقوركم تكالات محاور ززتانا بفلاي دما مناسينا وعرتات دقنستينا هاربنياتاتنا ملشاتاتنا حيل بوليسنا سراويتنا بشم حزب من محدارن كتما شرندا سلاسة
بلوع الكبري مسجاننا كنجلزلكم نفتو دقيمة كلهم كورا تجايشنا نايزب على تساتفتن عدمنا خبيركم أبز دمقون وقون بعلنا سلسترخوكم حوسنا وسن يبلون كبرتي هابلنا روحس بعل سلاسة تري زلال ما وخبرن زخرن نابزو صحنا سماتاتنا يغني الله يغني لنا كبور آيته قبر مدن يوهانس كنتيبا كتماشرن داسلا سبت عمنا مسك